آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی فیورٹ ویڈیو کی طرف۔ ݙیکھ ہاں، اے کیا ہے؟ ہاں، بھڄ، بھڄ۔ بھڄ، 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 بھڄ۔ جی دوستو، ہݨ اساں پہنچ ڳئے ریگستان اچ، تے تہاکوں ٹیلے ݙکھیسوں تے جتھاں ساݙی فلم دی شوٹنگ تھی ہوݨی، آؤ ول۔ ہاں دوستو، میں گݙی کوں لاک لا کے نا، گݙی ساݙی چھپ رستم دی ہک ہے۔ تے ول دوستو ٹیلے تہاکوں ݙکھیساں۔ ہاں جی، اللہ بخش۔ جی جی۔ ویلکم کرو۔ Welcome, welcome. اساں اتھاں کن شوٹنگ کرنی ہے فلم دی، ٹیلی فلم دی جناب، اے ساݙے ریت دے ٹٻے۔ جی دوستو، ہݨ اساں پہنچ ڳئے ہیں ریگستان دے، جتھاں تہاکوں اساں ٹیلے ݙکھیسوں، جتھاں ساݙے فلم دی شوٹنگ تھیسی۔ تے جیڑھا ناظرین ساݙی فلم وچ کام کرݨا چاہندے، او نمبر تلے ݙتا ڳئے، لنک آیا کھڑے، نمبر آیا کھڑا ہوسی، ڈائریکٹر تے تساں ڳالھ مہاڑ کر سڳدے۔ کوئی روپیہ کائنی، صرف روپیہ او ہوسی جیڑھا تساں آسو ویسو تہاݙا کرایہ اوہو۔ جیب وچ کرایہ گھت کے آسو، تہاݙے کول 1 روپیہ کائنا گھدا سی۔ تے انجوائے کریندے ڄلو، تے تہاکوں اساں ٹیلے ݙکھیسوں، اساں ٹیلے چھڑسوں، سئیں انجوائے کریسوں۔ جی اللہ بخش ہمراہی۔ ایݙے آؤ سئیں، ایݙے آؤ۔ اچھا۔ ایݙے آؤ، اے ذرا، اے ماحول ݙکھاؤ ذرا۔ اے ماحول، ٻوٹیاں دے، اے درخت چھوٹے چھوٹے جیڑھے ہن جنگل دے وچ، بڑے پیارے لڳدے، اللہ بخش، اللہ بخش، خوبصورت لڳدے۔ اللہ بخش، تہاݙے کول زیادہ آہدن علم ہے، تہاݙے کول زیادہ فن ہے، تے تہاݙے کول پچھ انہاں ٻوٹیاں دے وچ کیڑھی کیڑھی خطرناک چیز پائی ویندی ہے؟ ایں ٻوٹیاں دے وچ جیڑھا ہے سنپ وی ہوندے، نانگ۔ سانپ، سانپ، اچھا۔ ہاں، یعنی کہ اردو وچ سانپ آہدن، ہاں۔ تے سرائیکی وچ جناب چلدے آؤ، چلدے آؤ۔ نانگ۔ نانگ وی ہوندن، تے چھپکلیاں وی ہوندن، تے بڑے بڑے چیزاں ہوندن۔ چھپکلیاں نے، چھپکلیاں۔ چھپکلیاں۔ جی دوستو، آؤ خطرناک جیڑھا ٹیلا ہے، او تہاکوں ݙکھیسوں، اوندی اچائی ݙکھیسوں، تے اوندے تے چڑھسوں۔ جیڑھا ساݙے ڈائریکٹر نے، او تاں پہلے ݙر ڳئے کہ میں نہیں ویندا۔ میں کہیا نہیں، چھپے رستم دی ٹیم جائے گی۔ سانپ دی اتنی موٹی لائٹ ہے وے سئیں۔ اے سانپ دی لائٹ ہے وے۔ کیڑا وݙا موٹا سانپ ہوندے جنگلاں دے وچ۔ جی، نانگ دی لائن ویندی پئی ہے، اے سدھی ݙیکھو، لائٹ ویندی پئی ہوندی۔ کیوں؟ ایں جنگل دے وچ وݙے وݙے نانگ ہوندن، تے وݙے وݙے چیزاں ہوندن، ریگستان دا علاقہ ہے ساݙا، اور سرائیکستان یعنی جی دوستو، اتھاں ٻہوں خطرناک چیزاں پائے ویندے نے، اے ݙیکھ سڳدے ہو۔ لائٹاں ݙیکھو۔ اے ݙیکھو سئیں، اے لائٹ ݙیہدے پئے وے، اے سانپ the light ہے جناب، اے ݙیکھ گھنو، اے اتنے وݙے وݙے سانپ ہوندن، تے بندہ حیران تھی ویندے۔ ایں جنگل دے وچ کوئی اکثر بندہ اتھاں کن رات کوں یا کہیں ٹائم نہیں آ سڳدا، ایں واسطے کہ اے جناب خطرناک جنگل ہے۔ جی دوستو، اے خطرناک جنگل دے وچ ݙیکھ گھنو، اتھاں جانوراں تے ٹنگائی پئن، ہر شے پئی ہے۔ اتھاں خطرناک فارمیلٹی چیزاں ہوندن، لیکن نہیں، اساں چھپر رستم دی ٹیم تہاکوں ݙکھاوݨ کیتے، فارمیلٹی کیتے، سانپ تے لیکے لیکے اتھاں خطرناک چیزاں۔ جی دوستو، اساں اپݨا رستہ رواں دواں کریسوں۔ جی دوستو، او ݙیکھو چوٹی، سانپ تے لیکے۔ جناب، ساکوں چڑھدے چڑھدے ٹائم لڳ ویندے۔ بڑے اوکھے تھی ویندے ہیں۔ اوئے ہوئے ہوئے۔ ساہ چڑھ ڳئے چڑھدے چڑھدے۔ اوئے ہوئے ہوئے، اتنی بڑی لوکیشن ہے جناب۔ چھپر رستم ٹی وی فار اینکر نعیم رضا۔ جی دوستو، آپ نے کبھی نہیں دیکھا ہوگا، آپ نے پہاڑوں نہیں دیکھا ہوگا، جنگل نہیں دیکھا ہوگا، اور آپ کو گہرائی دکھا رہا ہوں۔ جی، میں نیچے جانے کی تیاری کر رہا ہوں، اور اگر آپ چڑھنا چاہتے ہیں تو آ جاؤ میرے ساتھ، میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور شیئر کریں۔ بس۔ آؤ، آؤ، اوئے، بس۔ اللہ بخش، آ جاؤ۔ ابے کچھ نہیں ہوتا، اپنا اوئے، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اوئے نہیں ہو رہا، انجوائے کر رہے، چھپر رستم کی ٹیم آپ کے ساتھ آ رہی ہے۔ آ جاؤ۔ جی، وہاں دیکھ لیں، نیچے سے پانی بھی آ چکا ہے۔ جی دوستو، میں آپ کو ایک بات بتانے کے لیے واپسی آ رہا ہوں، وہاں پانی بھی آ چکا ہے، اتنی گہرائی ہے نا، وہاں پانی آ چکا ہے۔ اوہ، بڑا تھک گئے۔ تھک گئے۔ جی دوستو، جانور بھی چل رہے ہیں، چھپر رستم کی ٹیم آپ کے لیے اتنا کچھ لے کے آ رہی ہے۔ فلم شوٹنگ کیسے ہوتے ہیں؟ او ہو ہو، انجوائے تساں کریندے پئے ہو، میں ہی کریندا پیاں۔ اللہ بھائی، ہم نہیں ݙیکھو، ساݙا علاقہ، ساݙا کلچر اتنا خوبصورت ہے، ساکوں کہیں چیز ݙیکھو سئیں، اے سامݨے ݙیکھو، اے جناب وݙے وݙے سنپاں دی اے لائٹ پئی ہے، یعنی کہ انہاں دی تلویں حصے آلی جگہ تے جناب، اے ݙیکھ گھنو کہ کیݙی وݙی لائٹ ہے، اور اتھاں کن سانپ اتنے بڑے خطرناک سانپ ہوندن، کیوں کہ اساں ایں علاقے چ اساں ہر مرتبہ آنے ہیں، کیونکہ اساں شوٹنگ اتھاں ہی کرنی ہے ٹیلی فلم دی، اور زبردست فلم بݨیندے پئے اساں، کہ کیوں کہ لوگاں کوں اور دوستاں کوں ݙکھاوݨ دی خاطر۔ اے جناب۔ جی دوستو، ساݙا کل دا پروگرام رائٹ ٹائم 9:30 وڄے لائیو پروگرام چلسی، تے ساݙے ناظرین کوں ہکو اے اعلان ہے، جیڑھا پردیس ہے، او ساݙے چھپے رستم ٹی وی کوں لائک کریسی، شیئر کریسی۔ لائیو پروگرام جیڑھا چلسی، موسیقی پروگرام ہوسی، ڈرامے ہوسن، 14 اگست جیڑھا ایونٹ ہوسی، او سب توں وݙا ایونٹ ہوسی کہ لوک، اڄ کل دی عوام، آؤ جی۔ آؤ سائیں، ٹبہ ݙکھاؤ۔ چلو۔ جی اللہ بخش یار، اے میرے کوں ٹبہ نا خطرناک لڳدے۔ کوئی خطرناک ہے نہیں جناب، اگر اساں آئے ودے ہیں تاں خطرہ ہے، تاں ول بھڳیسوں، جیڑھی آسی ول نبھیسوں۔ اللہ بخش تہاݙے بھائیاں کیتے، پردیسیاں کیتے ٻہوں خطرناک چیزاں ݙیہدے پئے ہیں، نانگ دے لائٹاں ݙیہدے پئے ہیں، تے او دوسرے کیڑے مکوڑے، چھپکلی، تے شام ہی تھیندی پئی ہے۔ میرے کوں ڈر لڳدے پئے اللہ بخش۔ ہاں جی۔ یار، اتھے ہی نا پروگرام ختم کروں۔ کوئی نہ، اتلے ٹبے تے چلدے ہیں سائیں، وݙے ٹبے تے۔ اتلے دے؟ ہاں، وݙے ٹبے تے چلدے ہیں۔ اور لائٹاں ݙیہدا پئے۔ اچھا۔ اتنے سپ ہن اتھاں کہ اتنے سپ نہیں، بڑے زور دے سپ نہیں اتھاں۔ اتھاں ٻہوں وݙے زور دے نانگ ہن۔ اے لائٹنگ ݙیکھ گھنو۔ آؤ پئے، آؤ پئے، آؤ پئے، آؤ پئے۔ یار چھوڑ دو، آگے نہ جاؤ یار، میں یہ بس ٹھیک ہے یار، آپ چلیں واپس یار۔ اوئے آ یار، کجھ نہیں تھیندا سر۔ نہیں یار۔ یار، نہیں، واپس چلتے ہیں نا، آؤ نا یار۔ او یار، واپسی چلنا ہے یار۔ آ یار، واپسی کدے، آ تے سہی۔ یار۔ یار، بھال ہے یار، اتنا پروگرام بڑا ہے یار۔ او نہیں کریندے یار، چلدے ہیں بس۔ یار، کوئی نہ یار، آ یار۔ کیوں جی، کیا نہیں؟ یار، آ ݙیکھاں۔ اے ݙیکھ۔ یار، یہ کیا ہے یار؟ دیکھیں۔ دیکھ، ہاں، یہ کیا ہے؟ ہاں، بھاج، بھاج۔ بھاج، بھاج، اوئے بھاج، اوئے بھاج، بھاج، بھاج۔ بھاج، بھاج۔